تکو جی کتنے بہادر بندے نے ویسے ساڑے کشمیر نے۔ تکو کتھا جائی رہیا بچہ۔ تکو جی فشنگ نے شوقین بندے۔ اے تکو۔ کیا نام ہے آپ کا؟ انیس۔ انیس، کس کلاس میں پڑھتے ہو؟ 5۔ 5 کلاس میں؟ ماشاءاللہ، تو ان دنوں چھٹیاں ہیں؟ جی۔ کبھی پکڑی بھی ہے فش اس سے پہلے؟ ہاں۔ کتنی کتنی؟ بڑی سنگھاڑا۔ سنگھاڑا بھی پکڑی ہے؟ ہاں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے تساں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کرنا کہ تساں سارے بل ہوسو۔ اللہ تعالیٰ تساں سارے کی اپنے حفظ و امان چ رکھے۔ تساں تکنے پیو ماڑا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز قاسم عرفان نے نال۔ جناب، اج موجود ہے رٹھوا ہریام برج اپر، اور جناب، اج نے ولاگ وچ جس طرح کہ تساں ٹائٹل تکیا ہوسی اور تھمب نیل، جناب، جائی رہے ہاں میرپور سائیڈ نی ٹاپ اپر، اور اج نے ولاگ وچ تساں کی دساں پہلے جناب کٹنگ پروسیس میرپور سائیڈ نا، اور اس تو بعد جناب پھر اساں باقی ڈیٹیل وی تساں نال شیئر کرساں، اور پھر جلساں بیس آلی سائیڈ اپر، اور ادھروں جناب پانیاں نی کیا صورتحال ہے، کیونکہ طوفانی بارشاں جڑیاں ہن او شروع ہن۔ میرپور نے اندر بھی کافی شدید بارشاں ہوئی رہیاں ہن، اور پورے ملک نے اندر جس طرح کہ تساں کی پتہ کہ سیلابی صورتحال ہے، اور دریائے پونچھ نے جڑے کنارے پر لوگ آباد ہن، انہاں کی جناب گورنمنٹ جڑا وارننگ دئی چھوڑی ہے، کیونکہ کافی زیادہ پانی جڑا ہے او سائیڈوں بھی آئی رہیا، اور اس نی وجہ تو جڑا نا منگلا ڈیم نے اندر بھی جڑا سیلابی صورتحال ہے۔ تے چلنے آں، سٹارٹ کرنے آں اج نا ولاگ۔ تے سب تو پہلے جلنے آں جناب ٹاپ اپر اور کٹنگ پروسیس تکو، اور اس تو بعد جناب اساں تساں کی لے کے جلساں بیس آلی سائیڈ اپر، اور بیس وچ جناب تساں کی سارا ویو تکاساں۔ تے ویلکم آخنا جناب اج نے نیو ولاگ وچ۔ تے جلدی نال ماڑا چینل سبسکرائب کری کنو اور بیل آئیکن کی لازمی پریس کرو۔ تے سٹارٹ کر رہے ہیں اج نا ولاگ رٹھوا ہریام برج نیو اپڈیٹ۔ ویلکم بیک جناب، اور پہنچی آئے ہاں رٹھوا ہریام برج میرپور سائیڈ نی ٹاپ اپر، اور اس سائیڈ اپر تساں کی ٹاپ ویو دساں منگلا ڈیم نا وی، اور کٹنگ پروسیس جڑا ہے، اور اسپیشلی اج نے ولاگ وچ تکسو، اور انشاءاللہ کچھ دناں تک جڑا ہے میرپور سائیڈ وی جڑا او کٹنگ پروسیس مکمل ہوئی جاسی، جس طرح کہ اسلام گڑھ سائیڈ اپر تساں کی دسیا سی کہ کٹنگ پروسیس مکمل ہوئی چکی ہے، اور اس سائیڈ اپر نیکسٹ سٹیپ وچ کم لا گیا ہوا ہے۔ اسے طرح اس سائیڈ اپر وی جڑیاں سٹیل پلیٹس ہن، او اس نے اپر لگسن، جتنے وی گارڈر ہن تساں کی نظر آئی رہے ہن، اور اس نے اپر پھر اس سائیڈ اپر وی انشاءاللہ سٹیل ورک ہوسی، سریا وغیرہ پیسی، اور اس نے اپر جڑا نا کنکریٹ پروسیس انشاءاللہ شروع ہوئی جاسی۔ اور تساں تکنے پے ہو کہ بہت تیزی نال اس سائیڈ اپر وی کم اسے طرح ہون لگیا ہوا ہے، جس طرح اسلام گڑھ سائیڈ اپر کم کٹنگ نا مکمل ہویا سی۔ سامنے تساں تکنے پے ہو بیس آلی سائیڈ، اور اس نے اپر کمپریسر وغیرہ ٹکیا ہوا ہے۔ سامنے تساں کی جڑیاں سٹیل پلیٹس ہن، او وی نظر آئی رہیاں ہن۔ اور کس طرح جناب تکن لگے ہوئے ہو کہ ہر چیز جڑی ہے نا اپنی جگہ پر تساں کی نظر آئی رہی ہے۔ اور ہن میں جناب تساں کی لے کے جلساں بالکل اینڈ پر، اور اتھا تساں کی پتہ نا پھر بولنا جڑا تھوڑا جہا مشکل ہوئی جانا وا، کیونکہ آواز جڑی ہے نا او بہت زیادہ ہے۔ اور تساں کی جناب کمپلیٹ جڑا نا اج نا کٹنگ پروسیس دساں، اور پھر جناب لے کے جلساں تساں کی بیس آلی سائیڈ اپر، اور تساں کی اس سائیڈ اپر پانیاں نی کیا صورتحال ہے، او وی تساں نال شیئر کرساں۔ بہت خوبصورت جا ویو تکنے پے ہوساں منگلا ڈیم نا، جس طرح کہ فشنگ تساں تکن لگے ہوئے ہو کہ بوٹ نے ذریعے ہوئی رہی ہے۔ اسے طرح جناب بیس آلی سائیڈ اپر جلساں، اور اس سائیڈ اپر تساں کی جلی کا جناب جڑے بندے فشنگ وغیرہ کری رہے نا، انہاں نال وی تساں نی ملاقات کراساں۔ منگلا ڈیم نا لیول جڑا ہے، او ڈے بائی ڈے جڑا ودھی رہیا ہے، اور ہر دن جناب ایک نویں اپڈیٹ ہونی ہے، اور اسے طرح کمے نی جڑی اپڈیٹ ہے نا، او وی ہر دن نی نیو اپڈیٹ جڑی ہے، او تساں نال شیئر کرینی ہے۔ اور جس طرح تساں اس تو پہلے وی کٹنگ پروسیس تکنے رہے ہو، لیکن اج نے ولاگ وچ تساں کی سپیشل جناب کٹنگ پروسیس دساں بالکل کلوز توں۔ تے ہن انجوائے کرو جناب تساں کٹنگ پروسیس، اور فیر ملاقات ہونی ہے تساں نال مڑی کے بیس اچ۔ بیس آلی سائیڈ پر نا ویسے ہی اچھنا جناب ہے، او بڑا مشکل ہے، لیکن جس طرح بارش ہوئی جائے نا، تے اس طرح اگر اچھنا جڑا نا ادھر، تے بہت زیادہ ناممکن ہوئی جانا۔ اے تکنے پیو حالت۔ صرف بجری تے پتھر رہی گئے۔ اے تکو۔ مٹی نا تاں بالکل ناں نشان ہی کونی نہ رہیا۔ پہلے تاں جڑا اس سائیڈ مشینری اچھنی سی تے اس کی سیٹ شیٹ کرنے رہنے سن، لیکن ہن تاں نہ پچھو کیا حالت ہے۔ لیکن اس سائیڈ نہ نا اچھاں تاں فیر تاں ساڑا جیہڑا ٹور ہے نا، او تاں مکمل ہی نہیں نا ہونا، کیونکہ پانی نی ساری صورتحال جیہڑی ہے اسے پاسے پتہ چلنی ہے کہ پانی جیہڑا نا کتنا اوپر آئی گیا ہے۔ پہلے کیہڑی جگہ سی، ہن کیہڑی جگہ ہے۔ ٹاپ اپروں جیہڑا نا اتنا پانی نا اندازہ نہیں ہونا۔ اے دیکھو نا، پورا دریا ہی کھلتے ہے، راہ پورا بند۔ پلراں نی بیس وچ پانی تکو۔ لو جناب، پہنچی آیا الحمدللہ بیس وچ۔ اور ادھر نا ویو تکو ہاں جناب، جدھر بھی دیکھیں جناب، پانی ہی پانی نظر آتا ہے۔ یہ دیکھیں، بہت خوبصورت جا موسم۔ یہاں تکو، سامنے تکو ہاں جزیرہ، کیسا لگی رہیا جزیرہ۔ تکو ہاں جزیرے نے اوپر جناب گائے کھڑی ہے۔ اے تکو۔ اتھوں ہن ٹریولنگ کافی ہوئی گئی ہے، لیکن ماڑا بڑا دل کری رہیا ہے کہ میں بھی اس جزیرے نے اوپر جاں۔ بڑا خوبصورت لگی رہیا جزیرہ تکو۔ صحیح جس کی جزیرہ آخنے نا، اے او بنتے آوے۔ اور اس پاسے تکو جناب، بدل ہن جیہڑے، او بھی بالکل تیار ہن لینے واسطے، کیونکہ اے دھیاڑے جیہڑا نا بارشاں ہی بارشاں، بارشاں ہی بارشاں۔ اور منگلا ڈیم نا پانی ہے جیہڑا، او بھی اپنی تیز رفتاری نال جیہڑا ہے، او جائی رہیا ہے اوپر نی طرف۔ اور بہت تیزی نال پانی جناب اپ ہوئی رہیا ہے، تکنے پے اساں۔ سامنے اساں تکنے پے ورکنگ سائیڈ، اسلام گڑھ سائیڈ نی۔ ادھروں جناب منگلا ڈیم نے اندر تساں کی پتہ نا کہ فشنگ جناب ہوئی رہی ہے تکو۔ واہ، بہت خوبصورت موسم ہے۔ جس طرح تساں کی تکنے چ خوبصورت لگی رہیا نا، تے اگر تساں اتھا موقع پر موجود ہوو تے تساں نی کیا فیلنگ ہووے؟ ویسے اتھا لائیو تکنے نا جیہڑا ایک اپنا ہی ویو ہے تکو۔ بدلاں نی وجہ تو جناب نا کتنا پیارا ویو بنی رہیا ہے، ماشاءاللہ۔ اے ساری رونق جیہڑی ہے او منگلا ڈیم نے پانیاں نی وجہ تو ہے۔ اے جیہڑی گرینری ہے اس جگہ چ، اور جیہڑا اتھا سکون ہے، اور اے سارا ایریا اساں تکنے پے زمیناں، پانی جیہڑا ہے ہن اس زمیناں نے اندر جائی رہیا ہے۔ ادھروں تساں کی سارا جناب ویو تکائی چھوڑنے آں پلا نا۔ تکو جتھوں تو سٹارٹ ہوئی رہیا، پھر اتھوں ہلکا جا بینڈ ہوئی رہیا ہے، اور جناب پھر اتھوں جناب جائی رہیا ہے بالکل اینڈ پر۔ اے تکو۔ کیسا لگا تساں کی منگلا ڈیم نا ویو؟ اور پانی نے اگر اج اساں پلر گناں نا، پلر کونی گنتے ویسے، پلر گنی لینے آں۔ اک، دو، تن، چار، پنج، چھ، ست، اٹھ، نو، 10۔ اتھے تک 10 پلر بننے نے۔ ٹھیک ہے، 10 پلر پانی نے اندر آئی گئے نے۔ اور اتھوں تکو 11ویں پلر تک پانی جائی رہیا بھائی، اتھے تک پہنچی آیا بھائی ادھروں تکو۔ باقی ادھروں میں تساں کی دسیا سی کہ کل نے ولاگ وچ کہ ادھروں جیہڑا پانی ہے نا، اے جیہڑا اس جگہ چوں، انہاں زمیناں نے پرلے پاسوں جیہڑا نا، او بالکل اس جگہ پر لا گیا ہوا بن نے کول۔ سارے پاسوں جیہڑا نا پانی اس لے پلین ایریا چ پھیلی رہیا ہوا ہے۔ اے سامنے تساں تکنے پے نا، بارشاں نی وجہ تو تکو اتھا ٹینٹاں نے اپر ٹینٹ، ٹینٹاں نے اپر ٹینٹ دئی دئی کے تکو کیا بنایا نے۔ کیونکہ اتھا مچھوے آلا بندہ ہوئے نا جیہڑا، او اتھا اندر ہی رہنا میں، کیونکہ اے بوٹ جیہڑی ہے ہائر کیتی ہوئی ہے FWO آلیاں، اور جس لے اتھوں کوئی چیزاں نی ضرورت پینی ہے اسلام گڑھ سائیڈ، تے پھر اے بوٹ یوز کرنے۔ او تکنے پے اوپر رسے نے ذریعے جناب اس نا بندے نا کھانا جیڑا وے نا، او اپروں ٹاپ اپروں آئی رہیا وے، تکو۔ او تکو۔ اے تو اے پانی شانی وی اپروں لئی رہنے ہن اور کھانا وی جیڑا نا انہاں نا ٹاپ اپروں اچھنا وے اس بندے نا، جیڑا بندہ اتھا بوٹ یوز کرنا وے، تکو۔ اے بوٹ نا ڈرائیور ہے۔ اور ڈائریکٹ جناب، کیاں کہ اگر ادھروں پھری کے اچھن اک بندے کھانا دینے اس تے پھر تو سمجھو ہوئی گیا نا کم۔ کیا خیال ہے؟ اے بہت خوبصورت جا ویو تساں تکایا ہوا ہے منگلا ڈیم نا۔ ادھر تکو جناب، بالکل چھوٹا جا بچہ بیٹھیا ہوا ہے فش پکڑنے واسطے۔ السلام علیکم، کیا نام ہے آپ کا؟ انیس۔ انیس، کس کلاس میں پڑھتے ہو؟ 5۔ 5 کلاس میں؟ ماشاءاللہ، تو ان دنوں چھٹیاں ہیں؟ جی۔ کبھی پکڑی بھی ہے فش اس سے پہلے؟ ہاں۔ کتنی کتنی؟ بڑی سنگھاڑا۔ سنگھاڑا بھی پکڑی ہے؟ ہاں۔ واہ، آج ویسے کیا امید ہے؟ کیا پتہ؟ کیا پتہ؟ کیا پتہ؟ نہیں، امید تو اچھی لے کے آئے ہیں نا آپ، کہ آج بھی بڑی سی پکڑ کے لے کے جائیں گے، یہی بات ہے۔ ماشاءاللہ جی، چلیں ہم دعا کرتے ہیں آپ کے لیے کہ جناب بڑی سی فش آپ کو آج بھی جو ہے نا، کون سی آئے، سنگھاڑا ہی ٹھیک ہے یا ملی؟ جو مرضی۔ جو مرضی آئے۔ ماشاءاللہ جی، وہ تکنے پے اساں وہ کیوٹ جا بچہ، اور ماشاءاللہ تکو شوق ہے اس کی جناب فش پکڑنے نا، اور جناب کنڈی لائی کے بیٹھے ہے۔ اس پاسے اس نا دوسرا بھائی ہے، تکنے پے نا۔ ماشاءاللہ۔ جی جناب، کیا جا لگا تساں کی اج نا ولاگ؟ امید کرنا کہ تساں کی پسند آیا ہوسی۔ تساں کی منگلا ڈیم نے خوبصورت جے نظارے وی دسے نے، اور جناب تساں کی ٹاپ آلی سائیڈ اپروں کٹنگ پروسیس وی دسیا ہوا ہے۔ اس سے نال میکی اج نے ولاگ چ اجازت۔ انشاءاللہ نیکسٹ ولاگ تساں نال دوبارہ ملاقات ہوسی۔ اپنا خیال رکھیو، دعاواں چ یاد رکھیو، تے جانے جانے ماڑا چینل لازمی سبسکرائب کری کے جائے اگر تساں ماڑے چینل پر نویں ہو۔ تے اگر تساں چینل سبسکرائب کری کے تکنے پے ہو تے تساں ساریاں نا بہت بہت شکریہ۔ اللہ تساں نے حوالے۔